السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله غادي نشوفوا ملي كيكون عندك الديناميناتور إتي فونكسيون راسين كاري، ملي كيكون عندك المقام هو كيكون جذر مربع ديال واحد لا فونكسيون بولينوم. دونك هنا شنو خصو يكون دائما؟ حنا ملي كانت مثلا كتكون في البسط بحال دابا كتكون جي دو إكس إيكال باغ إكزومبل 3 إكس موان زان، هذا بالنسبة لنا غادي يكون دائما الدومين ديال جي غادي يكون ار. وإذا كانت عندنا جي هذا جي دو إكس إيكال على غاسين كاري دو 3 إكس موان زان، خص يكون عندها هذا سوبيريور، يعني خصها تكون 3 إكس موان زان سوبيريور أو إيكال أزيرو. تقدر تكون كتساوي صفر ماشي مشكل، تقدر تكون كتساوي شي حاجة شي قيمة أكثر من واحد أو ثلاثة، هادشي درسناه في الفيديو السابقة. بالحق هنا إذا كان عندنا غاسين كاري دو جي دو إكس في المقام في الديناميناتور، دونك خص يكون عندنا كيلك سوا إكس، كيلك سوا إكس أبارتي أن إر، خص يكون عندنا جي دو إكس أول حاجة تكون ديفيرون دو زيرو، ثاني حاجة خصها تكون جي دو إكس سوبيريور أو إيكال أ زيرو. دونك هذا وهذا فين كيتساعدو؟ فعاود غنعمل هاد لي دو سيني حيت ميقدرش يكون في نفس الوقت يساوي في نفس الوقت يخالف. دونك كنجيو كنقولو خاصها تكون عندنا جي دو إكس إي ستريكتومون، جي دو إكس إي ستريكتومون سوبيريور أ زيرو، دائما كتكون أكبر قطعة أكبر من صفر. غنخدمو الخدمة ديالنا عادية اللي كنا كنخدمو. Voilà, donc je vais vous donner un exemple. Par exemple, f de x égale, premier exemple, f de x égale à 2x racine carrée de 2x moins 1. Donc on va chercher où il va s'annuler ce polynôme du premier degré. Je fais une fonction de diète. أو هاد الدالة ديال الدرجة الأولى. دونك 2x موان 1 إيكال أ زيرو، سو كيمبليك كو x إيكال أ أن دومي، دونك إل فا سانيلي دون لا فالور أن دومي، دعوت هنا أن دومي، دو بار دو كيعطيك أن، أن موان 1 صافي زيرو. دونك غادي نعدل هنايا، سي با لا بين باش نعمل واحد تي تابلو، دونك هنايا لو تخي سافي سيفي، غير نعدل غير لو تخي بحال اللي ولدتكم مرة أخرى. غير وكان هنايا اول حاجه كخص هاد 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 2 اكس موان زيد كخصها تكون ديفيرون دو زيرو، سكي في كو اكس اي ديفيرون دو ان دومي. دونك عقلتو كنعمل هنايا دو تري دو تري، اذا عملنا وقف كيعطينا هاد، كيعطينا هنايا الديفيرون صافي. دونك كنعمل هنا ان دومي. اون فا ايتيدي لو سيني du polynôme 2x moins 1. Donc 2 est positif, donc on a quand même à gauche négatif, positif. Donc moins l'infini, plus l'infini. A de la valeur négative, ça m'intéresse pas de l'autre, ça m'intéresse pas. Donc l'équilibre est 1/2 plus l'infini. 1/2, est-ce que l'intervalle est ouvert ou bien fermé? Bien sûr, il est ouvert, elle est. عقلتو ملي كنا كنقولو عندنا دو تخي كنفتح وكنعمل ان دومي باش كتأكد اذا شديتي هذا كيعطيك لو ريكتانغل كيكون خاوي. بون هنايا بلوس لانفيني، دونك الدومين ديفينيسيون ديال اف غادي يكون ايكال ان دومي بلوس لانفيني. غناخد نفس لا فونكسيون، نفس لا فونكسيون، ولكن جو في changer les signes, c'est-à-dire je vais changer le signe de 1. Ah là, non, d'accord, le négatif. Voilà. Donc, là, là, quand il y a un signe négatif, moins, plus. Bien sûr, had la fonction moins 2x plus 1 doit être différente de 0. Donc, quand il y a une x différente de 1/2. Donc, là, on a la valeur de la droite.
Donc, هنايا x doit être différent de 1 demi. هاي فيني moins l'infini plus l'infini. بحق دابا غنعمل ليتود دو سين. هنا سين دو 1 نيجاتيف. دونك غنعمل هنا بوزيتيف نيجاتيف. دونك هنا في لا بارتي دروات هي نيجاتيف مي لا بارتي غوش سا مانتيريس با. هاي كنحيدها. دونك غنعمل هنا 1 دومي. 1 دومي بيان سور غادي يكون اوفر لان جات في الدومين ديفينيسيون. وغنعمل هنا موان لانفيني. دونك دومين ديفينيسيون ديال لا فونكسيون اف غادي يكون موان لانفيني 1 دومي. و 1 دومي ما دخلناش. اذا رجعت للفيديو السابق كانت عندنا نفس لا فونكسيون بحال هادي وكنا دخلناها. كانت عندنا لا فونكسيون اف دو اكس ايغال ا موان 2 اكس بلس 1. شنو كنا عملنا لانترفال دومين؟ هو هذاك دومين ديفينيسيون. شنو كنا عملنا؟ عملنا موان لانفيني وعملنا 1 دومي بالحق هنايا الانترفال افيرمي. علاش الانترفال افيرمي؟ لان هذه في النيميراتور. هذه سيت اون قلنا سيت اون فونكسيون بولينوم دو بروميي دوغري. بالحق ما فيها ما جاتش في الدينوميناتور. على شي كنعمل كيكون ان دومي داخل. علاش يدعم؟ حيت اذا عملت اف دو ان دومي اكرا زيرو زيرو ابارتيان ا. بالحق هنا اذا عوضت على ان دومي غادي يعطيني شحال؟ غادي يعطيني زيرو سور زيرو. لا غادي يعطيني ان سور زيرو. 1 sur 0 ما كيمكنناش نقسمو على 0 داك ما كيكون دائما داك لو 1 دومي كيكون خارج. Allez, on va passer à un autre exemple. غادي نشوف دابا l'exemple des deux polynômes. Voilà, prenons l'exemple de g, deuxième exemple, g de x égale par exemple à x cube sur la racine carrée de 3x moins 1 moins x moins 3. Alors que je m'aille même si. Donc il y a deux représentations. C'est deux représentations graphiques. Hein, la première représentation, la deuxième représentation. Donc, باش ما نخدمش يكون وحده غنعمل على الدروات ديالها. هنايا يلفو بيان ترافايي سور ان طابلو. خصنا نخدمو في واحد طابلو. دونك اول حاجه بعدا غادي نشوف او يل فون سانيلي سي دو فونكسيون. فوالا 3 اكس موانز ان ديفيرون دو زيرو سو كي امبليك كو اكس اي ديفيرون دو ان تيار. او غادي يكون عندي موانز اكس moins 3 différent de 0, ce qui implique que x est différent de moins 3. Je vous dirai un axe de la tête, un axe de la tête, un axe de la tête. Donc, on va faire le tableau des livres. Voilà. Voilà. Donc, on va faire x. Moins l'infini plus l'infini. On a fait un ensemble de les racines de x en deux, d'un positif ou d'un négatif. Donc on va commencer par le négatif moins 3. On a le 1 tiers. On accepte les fonctions du linéaire 3x moins 1 moins x moins 3. On a 3x moins 1 moins x, moins 3. Elle va s'annuler dans la valeur 1 tiers. Donc, elle a mis 0 hier. Elle va s'annuler dans la valeur moins 3. Elle a mis 0 hier. Quand je mets le tsattar, quand je mets l'étude des signes, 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 quand je mets l'étude des dénominateurs, ou quand je mets l'étude des signes, quand je mets ما خصوش يكون داخل في الدينوميتر. دونك شنو غادي ندير؟ اول حاجه اللي كنعمل غادي نجيو غنعمل هنايا دو تري. ها اول حاجه اللي تعمل علاش؟ لان بعض الخطرات التلميذ كيخدم بهذه وكيخدم بهذه وكيهبط خط واحد من هنا حتى لهنايا وخط واحد من هنا حتى لهنا. كيعمل الدومين ديفينيسيون كيدخل 3 ناقص 3 وغادي يدخل 1 على 3 وعلى العكس هما ما داخلينش. دونك اول حاجه نعملها دي دو تري. عاد ديك الساعه نكمل غطا موديل. ها عاد نرجع نعمل ليتود دي سين. دونك ردوا بالكم من هادو بعض المرات راه كيخطيو
التلاميذ ما كينساهم ما كيعملوهمش وكيمشي لهم الدومين ديفينيسيون دونك هذه ايل فاس انيلي في لو انتيير دونك ان كوش دو انتيير اي لو سين كونترير دو ا حيت عندي هنا سين سين دو ا هو 3 سين ديالو بوزيتيف دونك نيجاتيف نيجاتيف بوزيتيف هنايا عندي موان سين كونترير دو ا غادي يكون بوزيتيف ou à droite, négatif, négatif. Donc, on va multiplier le signe du premier polynôme par le signe du deuxième polynôme. Moins par plus, car avec moins. Moins par moins, ça vous donne plus. Plus par moins, ça vous donne moins. Donc, on a la fonction entre moins 3 et 3. Donc, on a les valeurs 1. Et puis, les valeurs, mais qu'est-ce qu'il y a de connu, les valeurs, les radicaux, les mêmes qu'est-ce qu'il y a. Donc, dans la définition, voilà. Dans la définition de la fonction g, égale. Mais quand même, de moins 3. Moins 3, les intervalles, moi, les familles qui connaissent deux traits, j'ouvre l'intervalle. Mais je vais te dire, et là, je dis, il y a des bornes, on va dire, un rectangle, ou moins 3, j'ai d'accord, c'est moins 3. Moins 3, charge. نفس القضية في الانتيغ هو انتيغ عاود الى تاليكستيريور ما دخلش داكشي كيعمل لانتفال اوفر بون غادا غندوز لواحد التمرين اخر فوالا دونك غادي نعمل هنايا تي دو اكس ايغال اكس بويسونس 3 سور لا راسين كاري دو اكس او كاري موان 3 اكس موان 18 فوالا دونك هنايا غادي غنشوف هنايا كاش يكون هنايا كالك سوا اكس appartient à R, car ça se compte à x au carré moins 3x moins 18, car ça se compte strictement supérieur à 0. Donc, il y a une chose qui est un delta de l'I, un delta de x au carré moins 3x moins 18 égale à 0, delta b au carré moins 4ac, donc moins 3, au carré moins 4, A il y a 1, ou C il y a 18. Moins 18, pardon. Donc delta égale, donc en tout cas, 9, moins par moins 4, et plus, 4 fois 18, je pense 72. Donc 81. La racine carrée de delta égale à la racine carrée de 81 égale à 9. Donc, il y a une machine à dire. Voilà, et x1 égale, on va dire moins b moins racine de delta sur 2a, moins b il y a 3, c'est moins 3, quand t'as 3, moins 9 sur 2a, c'est-à-dire sur 2, 3 moins 9 il y a moins 6 sur 2, ça fait moins 3. x2 égale, ربما هذه كنا عملناها مرة أخرى أنا كنعطيكم شي حاجة اللي باش ندوزو الحساب لأن ما كيهمناش الحساب هذا بالنسبة للتلاميذ ديال الباك 1 الباك 2 خصهم يكونوا تجاوزوا هذه القضية ديال الحساب ديال الدلتا والتفرق هذا كامل دونك إكس 2 إيكال 3 بلوس 9 سور 2 غتكون هي 12 سور 2 إيفا مدوني 6 أنا ما غنخدمش بالطابلو أنا غنخدم بلا غلط دونك عندي موان لانفيني بلوس لانفيني دونك هاد لا فونكسيون يبقى سانيلي دون دو راسين غتكون في 9 اي 6 لا سمحوا لي غتكون في موان 3 اي 6 موان 3 كاينه هي الاولى اللي هنايا والنور الدوري كنعمل دو تخي لان ديفيرون دو موان 3 ها هي موان 3 وهنا غادي نعمل 6 او ديفيرون دو 6 D'abord, on a l'étude du signe. Et là, signe de 1 est positif, donc on a entre les racines, on a signe négatif. Donc,
يعني غتكون نيجاتيف بوزيتيف بوزيتيف. هادشي كنا عملناه في الفيديو اللي فاتو. دونك هنا فين غتكون عندنا هذه هي ما خدامهاش حيت عندنا عليه لا بارتي نيجاتيف اونتر موان 3 اي 6. دونك مي غنبدا موان لانفيني. دونك الدومين ديفينيسيون دو تي ايغال موان لانفيني حتى موان 3. موان 3 اسكي فوالا اسكو موان 3 دخلنا ولا ما دخلناش؟ بيان سور هنا الانترفال تو فيغ على شيء عندنا ما دخلناش. انا غنعمل لكم ديك اللعبه، انا غنشد هنا غنجبر ناقص 3 ما دخلناش في لو ريكتون اونيون. عاود ما غنبدا غنبدا ب 6 بلوس لافين. هذا هو الدومين دو ديفينيسيون. غندوزو لواحد جوج حويجات اخرين. ها غندوز عندي باغ اكزومبل فوالا اف دو اكس. اف دو اكس ايغال باغ اكزومبل ا 3 اكس او كاري سور لا راسين كاري دو باغ اكزومبل دو اكس كوب موان 9 اكس. بون هنا خاص تكون عندنا x بويسونس 3 موان 9 x خاصها تكون لا بعدا كالك سوا x كالك سوا x appartenant à R x كوب موان 9 x doit être strictement supérieur à 0. هنايا غنخرجوها هاد هاد ليكواسيون غنخرجوها باغ فاكتوريزاسيون. دونك غتكون عندنا x 3 موان 9 x égal à 0 ce qui implique que x facteur de x carré moins 9 égale à 0, ce qui implique que x doit être différent de 0 ou x carré moins 9 différent de 0. On a cassé la x carré. Là, on a mieux examiné égal que moins la égale. Ça fait une chose. La rapide différence. Voilà. Donc x carré égale à 9. On a retrouvé la x égale racine de 9, c'est-à-dire 3, x1, là, on va dire, voilà, on va dire x1, on va dire x2, x3, en tout cas, moins racine de 9, égale à moins 3. Donc, on a trois solutions. Donc, il y a trois solutions, on va faire le tableau afdal. Donc, غادي نمشي نخدم الطابلو غنعدل الطابلو ها هو فين هو. اكس في الطابلو ما غنعدلش هادي غنعدل هادي حيت انا فرقت جوج داكشي اللي خدمت هنايا فرقت على جوج ديال لي زيكواسيون ايكواسيون دو بروميير دوغري ايكواسيون دو دوزيام دوغري. غنمشي نعمل ليكواسيون الاولانية اكس لا دوزيام ايكواسيون هي اكس او كاري موان 9 و برودوي ديالو هو اكس. اما عمل اكس 3 موان 9 اكس او نعمل هذا البرودوي هذا ماشي مشكل. دونك اكس فاكتور دو اكس دو موان 9 موان انفيني بلس انفيني. انا شوفوا دابا لي غاسين اللي عندي، لي غاسين عندي شحال؟ عندي اكس 1 ايكال ا 0 اكس 2 ايكال ا موان 3 et x3 égale à plus 3. Donc, il y a un autre ordre, bien sûr, moins 3, il y a une nouvelle lien. Moins 1, il y a 0, et après 3. C'est ce que je veux dire. Je vais vous dire, et dans le maximum, il y a des chiffres qui sont chez vous. Je ne vous dis pas, le dénominateur est toujours différent de 0. Il y a un dénominateur. عاود اكس بهاد لي فالور هادو غنجبرو صفر. دونك اول حاجه اللي كنمشي نعمل قبل ما نكمل الطابلو غنجيب غير هذا غنعمل دو تري هنا دو تري هنا اي دو تري هنا دائما ديك الساعه كمل هاد الطابلو ديالك. انا غنكمل الطابلو هادي فين غادي تكون زيرو هنا فين هي هاي زيرو ديالها هادو فين هما لي زيرو ديالها كاين موان 3 وكاين
plus 3. Donc, il y a le premier polynôme du premier degré. Donc, à gauche, il y a le signe positif. On a le négatif, négatif, positif, positif. Voilà. Négatif, négatif, positif, positif. Et c'est une fonction du. C'est une équation de second degré. Donc, si il y a là, on a chauffé entre les racines, qu'est-ce qu'on a si contraire de 1. Donc, on a un positif, on a un négatif, négatif, positif, positif. Ça va à le résultat. Le produit d'IEM, moins par plus qu'artic moins, moins par moins qu'artic plus, plus par moins qu'artic moins, plus par plus qu'artic plus. Donc, faire un discours là, on a. Dans les définitions, il y a des conculettes. Il y a de la partie de Massal Haïchi. Il y a la partie de négative Massal Haïchi. Il y a la partie de Massal Haïchi. Il y a des haïchi. Il y a des moins 3 à 0. Ou bien sûr 3 exclu, 0 exclu. Ou un gratis d'un 3 à plus l'infini, 3 exclu. Donc, domaine de définition de F, voilà. D de F égale. Donc, il y a de moins 3. Moins 3 est exclu. Raja. À 0. Union, un grand travail, 3 exclus, 5 plus, la vie. Donc, on va mettre d'abord, quand on donne, Inch'Allah, on va se dire. Regardez, mais dès le واحد, le حاجة, là, on va dire, je vais vous montrer, je vais vous montrer, et je vais vous montrer, je vais vous montrer, je vais vous montrer, je vais vous montrer, لاحظوا معايا عندي كاش تكون هنايا x كوب بلس 9x ستريكتومون سوبيريور ا 0 عملنا الفاكتوريزاسيون عطاتنا فوالا دونك x فاكتور دو x كاري بلس 9 ياك دابا هنايا كاش تكون عندنا x égale à 0 ou x carré plus 9 égale à 0. Alors que nous allons dire que nous avons x au carré égale à moins 9. Ou est-ce que nous avons le carré qui a été un nombre négatif? Et ça. Mais nous avons juste le juste de l'adresse de l'adresse de l'adresse de nombre négatif. Donc, elle n'a pas de solution. Elle est toujours positive. Elle a x au carré. Plus 9, je vois le signe de 1. Signe de 1 d'IELA. Quand on a mis la tchède pour mon rajah, je vois qu'on a mis l'étude du signe. Il y a un signe positif dans le cas puisque 1 est supérieur à 0, signe de 1 est qui donc, alors, puisque 1 est supérieur à 0, alors, on est qu'on x carré plus 9 est strictement supérieur à 0. D'ailleurs, لكن عندي هنايا موان كتكون نيجاتيف ما صالحناش دونك شنو كيبقى لنا كيبقى لنا لا سوليسيون هي اكس ايغال ا زيرو دونك هنايا اش كنعمل هاد دو زيرو اكسكلو موان لانفيني بلوس لانفيني دونك دي دو اف اشنو غادي يكون هو غادي يكون موان لانفيني لا باردون خصني نعمل ليتيود دو سين انا سين جاب الله بلا غاسي كاري دونك غنعمل ليتيود دو سين هنا يا سين ديال ديال اكس هي سين ديال اكس واش بوزيتيف ولا نيجاتيف ديال ا دو اكس بيان سور بوزيتيف دونك انا هنا نيجاتيف وهنا يا بوزيتيف دونك لا بارتي نيجاتيف سا مانتيريس با دونك سكي مانتيريس سي لا بارتي بوزيتيف دو 0 جوسكا بلس انفيني دونك غادي يكون دي دو اف ايغال 0 بيان سور اكس لان اذا عوضت صفر صفر اس 3 هو صفر زائد صفر هي صفر, صفر, صفر. Dénominateur mais caché qu'on sait, donc il y a 0 plus l'infini. Deux fonctions racine carrée, une fois le dénominateur et une fois le numérateur. Par exemple, là, on a f de x égale la racine de 3x moins 1
sur la racine carrée de moins 2x plus 3. غنخدم هادو وغنخدم اخر غنقارنهم نقارن مع بعضياتهم نشوف شنو غادي يعطوني كيفاش كنخدم هادو وكيفاش كنخدم اذا كانت كامله هكذا شي بحال بعضياتهم علاش لان دابا انا نشوف اللولانيه اف دو اكس اللولانيه اف دو اكس دائما خاصها تكون ستريكتومون بوزيتيف وهذيك خاصها تكون ستريكتومون بوزيتيف لا هادي تقدر تكون 3x موان 1 سوبيريور او ايكال à 0. Hadi, moins 2x plus 3, strictement supérieur à 0, la numérique de seconde dénominateur 0. Hadi, c'est un hadi positif, hadi positif. C'est un hadi négatif, ou hadi négatif, un négatif par négatif, qui est positif. Donc, hadi, il y a 4 chemins. Deux droites, ou bien 4 chemins par les top, ou hadi 4 chemins de table. Donc, d'ailleurs, les racines fraternelles, خدمهم لي دو دروات كتعدل لا دروات الاولانيه كتعمل لا ريبريزونطاسيون غرافيك الثانيه ديالها كتعدل لا دروات الثانيه كتعمل لا ريبريزونطاسيون غرافيك ديالها من بعد انا نوريكم كيفاش كنلقيو الحق اذا كان هكذا كامله كيكون كتكون لا هاد لا فونكس يعني الداله الجذريه كتكون كامله تحت لا راسين كاري دونك في هذه الحاله كتخدم بالطابو غنخدمو الاولانيه دونك الاولانيه عندنا اف دو اكس égal racine de 3x moins 1 sur racine de moins 2x plus 3. Donc, un intercircule indigné, 3x moins 1, non, quel que soit, x appartient à R, car c'est ce qu'on a dit 3x moins 3, moins 1, pardon, moins 1 supérieur ou égal, c'est ce qu'on a égal à 0. Et, moins 2x plus 3, car ça veut dire qu'on est strictement supérieur à 0. Donc, comme chez Khalash, avec les deux équations, l'équation de l'oulanière, il y a 3x moins 1 égale à 0, ce qui implique que x égale à 1 tiers. Comme chez Khalash, l'équation de Tsenya, moins 2x plus 3 égale à 0, ce qui implique que x rajoute 3, l'énergie tous les moins 3, moins par moins qui pied, quand ça fait 1, il y a 3, 2. Donc, quand on a la représentation graphique de l'oulania, ou la représentation graphique de l'oulania, dès que l'oulania, elle s'annule en un tiers. D'abord, à l'oul hajab, à la droite, on a la droite, à la droite, à la droite, à la droite. Moins l'infini, plus l'infini, moins l'infini, plus l'infini. À la droite, on a la droite. يعني هنايا واحد على 3 كتعطيك 0.33 و 3.3 علاش كتعطيك 1.5 دونك غادي يكون هذه هي اللولانيه ها هي 1 على 3 وهنا 3 على 2 اذا مشيت عملتها بغيت نعملها في لا بروميير دروات فتجيني هنا دونك غنعملها في هذا الموضع هذا 3.2 بالنسبه لهنايا 3.5 strictement supérieur à 0. Donc, il y a un même deux traits. Il y a un chiffre qui est dénominateur, il y a un chiffre qui est 3,5. D'abord, on va faire l'étude des signes. Pardon, l'étude des signes. Donc, on va faire 3x, on a 3 positif. Donc, à gauche, négatif, positif. Donc, on va faire le positif. On va faire le négatif, on va faire le négatif. Positif. Donc, qu'est-ce qu'il y a de l'autre? Il y a de l'un tiers à l'autre. Donc, on va dire que je vais faire un tour de l'autre. On va faire un tour. On va dire le tâche. Le tâche, on va dire un négatif, c'est-à-dire le signe de A est négatif. Donc, on va dire un positif. On va dire un négatif. Donc, qu'est-ce qu'il y a de l'autre? صالحاني من موان لافيني حتى لموان 3 غنجيو من هادو هنايا هكذا شوف صافي ركزوا معايا مزيان الفوق انا بالعاني عملت هاد الخضر عملته هنا الفوق وهنا الخضر عملته لتحت وانتم غتعرفوا دابا غنعمل غنزيد هذا على هذا باش غنعمل لا ريبريزونطاسيون غرافيك فواحد لا سول دروات ها هي اي سول دروات غنمشي نعملها ولا اتيغ
ها هو لو 3 دومي. داكشي اللي عندي مصور هنا غنصورو لتحت هنايا من لو انتيرف الخطوطين الفوق. ها هو لاحظو مزيان هنا الخطوطين كيبداو من 3 دومي على اليسار. ها هما فين هما؟ دونك فين كاين الخطوط يعني كيتعاودو من الفوق وكيتعاودو من التحت ما بين هذا ما بين انتير اي 3 دومي. شوف يعني في هذه المنطقة هذه كتشوف الخطوط كيتعاودوا الفوق وكيتعاودوا التحت. هنا كيتعاودوا غير التحت وهنا كيتعاودوا غير الفوق. دونك فين غادي يكون الدومي ديفينيسيون؟ غادي يكون هنايا اونتر انتير اي 3 دومي. غير لو كان هنايا 3 دومي نوبلي با هنا خصني نعمل دو تري. علاش هنا 3 دومي ما دخلناش؟ دونك دومي دو ديفينيسيون دو اف غادي يكون ايكال انتير داخله انتير و 3 دومي ما دخلناش. لاحظتو مزيان؟ ربما يجيكم شي مثال اخر عاد ندوز لهذا اولا لا خلي ندوز نكمل لهذا ديك الساعه نعطيكم ان اوتر اكزومبل. دابا واش دابا فهمتو مزيان ولا دابا شوف الله يرضي عليكم. مساله سهله ملي كيكون عندك لي غاسين مفرقين ها كتخدم هادي كتخدم كتسمع لها لا دغوات ديالها هادي كتعمل لها لا دغوات ديالها بحال اللي عملت هنايا لي زاشور يعني داك الظل كتعملو في وحده كتعملو الفوقي وفي الاخرى كتعملو التحت فيها كتكون كاينه. دونك من بعد كنلصقوهم بجوج كنجيبو نهبطو لو انتيغ هنايا لو 3 دومي كنهبطو هنايا ما ننساش لي غاسين اللي ما داخلينش كنمثلهم دو تري. دونك غنعاود داك الخطوط انا عاودتهم من هنايا ها هما من انتيغ حتى الفوق حتى بلوس انفيني هانتوما كتلاحظو وجيت لهنايا 3 دومي عاودت الخطوط من 3 دومي حتى لوال انفيني فين شفت الخطوط كيتعاودوا لي الفوق والتحت كيتعاودوا لي ما بين واحد على ثلاثة وثلاثة على جوج. دونك غادي يكون دومين ديفينيسيون اونتر انتير اي 3 دومي. دابا غادي نشوفوا الحالة اخرى في الحالة اخرى هي نفس الخدمة تقريبا غير وكان غير بعد غنمشي نخدم في الطابلو عندي تما بحال عندنا 3 اكس moins 1 égale à 0, ce qui implique que x égale à 1 tiers. Là, il y a moins 2x plus 3 égale à 0, ce qui implique que x égale à 3. Bon. هنا ملي يكونوا هذا خصني نخدم بالطابلو. علاش؟ حيت شنو هما لي كان اللي غادي يكونوا عندك لي كان اللي غادي يكونوا عندك الحالات اللي غادي يكونوا عندك اما تكون هذه نيجاتيف وهذه بوزيتيف هاد الحاله ما كتكونش اولا هذه بوزيتيف وهذه نيجاتيف اولا هذه بوزيتيف وهذه بوزيتيف اولا هذه نيجاتيف وهذه نيجاتيف. دونك هنايا اللي هي 4 كا ا ايتيدي كاين ثلاثه اربعه الحالات عفوا اللي غندرسو. اذا ديك اربعه الحالات راه بزاف علينا ملي كنعملوها في طابلو كيسهلوا علينا كيكونوا ساهلين. انتما غتشوفوا غادي نعمل هنايا طابلو هو في الموقع غادي يكون x 3x moins 1 moins 2x plus 3 وتحت كاين 3x moins 1 sur moins 2x plus 3. Là, ça m'a g de x égale à la racine carrée de 2. Bon, هنا عندنا moins l'infini. هنا بلوس انفيني. غادي نشوف لي غاسين اللي عندي يعني لو انتيغ كاين هنايا لو 3 كاين هنايا كنردو عليه حيت الدينوميناتور اي دوات اتر توجور ديفيرون دو 3 كنعمل هنايا دو تري هافاين و لو انتيغ تقدر يكون عندنا اكس كان انتيغ زيرو سور واحد لا فالور ما كيهمشي هنا كنعمل ان سو تري هادو دائما سبق منو ديك الساعه كمل على لو كادران ديالك كمل عليه و انت مطمئن. فاين هادي الفاس انيولير اون انتيغ غنعمل زيرو هادي اون 3 غادي نعملها هنايا غنعمل دابا لي تي دي سيني. دونك هنايا عندنا سيني بوزيتيف موان بلوس بلوس سيني نيجاتيف بلوس بلوس هنايا موان موان بار بلوس موان بلوس بار بلوس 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 بار موان هادا تينا موان.
Voilà, donc هنايا غادي نشوف الدومين ديفينيسيون راه غادي نقول لك هنايا عندك الاتيغ وهذاك موان بلس بلس هنايا موان 2x بلس 3 دونك غادي يكون عندنا بلس بلس ا غوش دو 3 دونك هنايا غادي يكون عندنا موان موان بار بلس موان بلس بار بلس بلس دونك هنايا كذلك الدومين ديفينيسيون سي لا ميم شوز غادي تعطيني دي دو جي égal, à dire le 1 tiers, à dire qu'on d'achat, 1 tiers, hasan, hasan 3. 3 est exclu. Voilà. Donc, demain, Inch'Allah, rendez-vous une halata, une hissa, l'image, Inch'Allah. Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh.